اوهان ڏسي رهيا آهيو K T V world of news يعني خبرن جي دنيا. هينئر پيش آهي ڳڙهي ياسين کان اي ڊي ابڙو جي رپورٽ. پريس ڪلب ڳڙهي ياسين جي سال 2022 جون چونڊون ٿي گذريون. رانا خليل احمد راجپوت صدر، شفيق احمد مهر جنرل سيڪريٽري چونڊجي ويا. پريس ڪلب ڳڙهي ياسين جون چونڊون سال 2022 ٿي گذريون جنهن ۾ متفقه طور سرپرست اعليٰ عبدالحفيظ پيرزادو، صدر رانا خليل احمد راجپوت، نائب صدر آغا فائق خان پٺاڻ، general secretary Shafiq Ahmed Mehar, deputy general secretary Mor Khan Jatoi, خزانچي سڌير احمد ککراڻي، office secretary Qadir Dad Mehar, executive ڪميٽيء لاء محبوب علي ديناري، اظهر ميراڻي ۽ آڊيٽر اي ڊي ابڙو چونڊجي ويا. چونڊيل عهديدارن کي شهرين پريس ڪلب ڳڙهي ياسين پهچي گلن جا هار پهرائي مبارڪون ڏنيون. خبرن جي دنيا.